گوشاں دار پچیں دار تک پچیں، ما دار جند نہ گندے، دار تو ایرونیا کی خرجاں جتگ۔ آپ دیوان میوانی، دیوانی برو گار مدن۔ اوئے واجہ بابل مرچی پیداک ایں، واجہ بابل بیا، بیا۔ تو چے ایشی ادا چے توار کنے، ایشی دروگ مارا کشاں۔ چپ کن بدتمیز، واجہ بابل چش گوشے؟ اے کئی واجہ ایں؟ ایشی مال بازار دروگ بندگیں۔ اگر راست گوشت ہوا ایشی مال دروگ بندگیں۔ راست گوشی نہ، من بلے ایشی پیما دروگ نہ بنداں۔ این کجام فلم ڈائلاگ ایں تو جنگا ئے؟ رام پاٹی۔ وعلیکم السلام۔ شما دگہ ہیر وش برابر ئے، جوڑ ئے؟ ہیر وش کہ تو بابل جان ئے۔ بابل دیوان آتکگے، دروگ مروگ نہ بندے۔ تو سکیں بدتمیزیں مردمے، بابل دروگ مردمے، بابل مئے شمے دیوانا نہ نندی۔ بابل انی من دوستی آتکا شمی، من سنگتے شمی رنگی شگالان نچاری۔ ما اشی رنگی دروگ بنداں و مان نیاریں۔ بژن یار سک باز بے عزتی بیگیں۔ تو زن کدی عزت بیتے؟ پر تو اشی ابید تو امریکہ کسوا بیار۔ ہاو شاہجان پل، امریکہ موسم وش بیتا، کباب بیتا، چیز بیتا، آ بیتا، پچک بیتا۔ شاہجان و عارف ہمودا لوٹائینتگاں، اتکا گانا جتا۔ او بابل، شاہجان عارف اتکا امریکہ یا؟ او شاہجان عارف ما یکے جہازا گوں بیتگیں گوں۔ یا علمی دروگیں، شما دیما بچارے گوں۔ بابل تو بارے شیر کسوا بیا، تو شیر چطور جا؟ شیر کسا مگوش۔ شیرا منی ور کوشش کن چینچکے گا اندر سری دستی گا آت من روپ چمپلے مدہ واہ۔ واہ استاد، بزاں شیر تو چمپل سرا کوش۔ ای شیر بیتا من چمپل سرا جتا، من شتریں جانور جتگاں۔ واہ اڑے تو بلائیں شکاری ئے، من وت استاں۔ پکا شیر چمپل سرا کشتگاں؟ اے سیمی پارٹ ایں، اقبال سرا یکے دل توستا، یکے نزاناں چی ایں۔ دیما شما بچارے گوں۔ واجہ، ترا سلام ایں، چی دروگ نہ ایں، برو کلاش تیراں۔ شما آواز ہمجا چار پارٹ است تو بشا گوڑا۔